التماس دعا کرے۔ اللہ كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد آل محمد وعجل فرج آل محمد صلوات. وسدے رہو، آباد رہو۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ میݙے بھائی جان موسیٰ خان دی مالک محنت قبول و منظور فرماوے۔ جتنے جتنے وی ذکر پاک چل کے آئن، مالک ساریاں دی زندگیاں دراز فرماوے۔ میݙے بھائی قاضی فخر دی مالک زندگی دراز فرماوے۔ اجازت ہے قصیدہ سݨاواں؟ تہاݙیاں زندگیاں آباد و شاد رہو۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ پہلا پہلا قصیدہ بھائی جان امام حسین بادشاہ دی شان دا۔ توجہ ہے ساریاں دی؟ ذکر شام، پوری توجہ۔ ذکر شام و سحر حسین کا ہے، ذکر شام و سحر حسین کا ہے۔ شر جانیاں مالک زندگی دراز فرمائے۔ اچھا، حیدری۔ ذکر شام و سحر حسین کا ہے۔ ذکر چاچا جی شعر ایسے سݨاؤ، حلالی موالے دے ہاں ٹھر ونڄن۔ بھائی فخر عباس جیڑھا اڄ تک ٻولا نہیں، حلالی نہیں۔ ذکر پاک دے وچ کیویں ٻولا؟ چاچا جی، ہݨ او ڄاݨسی تے علماء والا شہنشاہ ڄاݨسی۔ میݙے مولا توجہ نہیں بھلاوݨی۔ توجہ۔ ذکر شام۔ اس پہ راضی نہیں خدا ہرگز، جو بھی دشمن اگر حسین کا ہے، ذکر شام۔ اچھے سو۔ سحر حسین کا ہے، ذکر شام۔ محشر دا میدان۔ بھائی جان پوری توجہ۔ ٹولیاں دے ٹولے جنت اچ پئے ویندے ہوسن، جݙاں مومناں دی واری آسی، اوں ویلے آواز قدرت پئی آندی ہوسی، اس کا اعمال نامہ مت دیکھو، چھوڑو جیسا ہے پر حسین کا ہے، چھوڑو۔ سدا سلامت رہو، مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ بے فخر عباس، جیڑھے ویلے ݙوجھیاں دی واری آسی، اے آکھسن ݙیکھو، ساݙے اعمالنامے پورے، اساں نمازاں پڑھیاں، اساں حج کیتے، اساں زکوٰۃاں ݙتیاں، اساں نمازاں تے ڈبل ڈبل ٹائم لائن، ساکوں کیوں روکیا ڳیا ہے؟ اوں ویلے ملائکہ دی آواز پئی آندی ہوسی، یوں تو اعمال پورے لائے ہو پیارے، لیکن کدھر حسین کا ہے ذکر شاہ؟ علی دا نوکر ہتھ چاوے، حیدری۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے، آباد و شاد رہو۔ ہک سطر ہور۔ سدا سلامت رہو۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! لبیک یا حسین! لبیک یا حسین! لبیک یا حسین! لبیک یا حسین! نعرۂ حیدری! زندگی ابھی۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ ایݙا جو سوہݨا ٻول پئے ہو تے میں کنجوسی نہ کراں۔ ہک سطر ہور سݨاواں قصیدے دی۔ خدا دا اپݨا اصول ہک اے۔ جیڑھا زبان رکھدے میݙے نال ٻولو بھائی۔ خدا دا اپݨا اصول ہک اے، زوار حاصل حصول ہک اے۔ توں چار دھیاں یا 40 آکھیں، قسم خدا دی بتول ہک اے۔ سدا سلامت رہو۔ ݙساوݨا چاہنداں حسنین دی پاک امڑی، بھئی موسیٰ خان، کتنی عزت دی مالک ہے، کتنی شان دی مالک ہے۔ نیاز مولا پوری توجہ ہووے۔ اے کوئی نہ سمجھے کہ کیا سیدہ ہے، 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 سرور دی پہلی دعا سیدہ ہے۔ سدا سلامت۔ ذکر علی وچ تھکاوٹ نہیں ہوندی، سچی ڳالھ دے وچ بناوٹ نہیں ہوندی۔ او بندہ چا کے نعرہ مریندے جیندے خون دے وچ ملاوٹ نہیں ہوندی۔ ہتھ چو حیدری۔ ݙساوݨا چاہنداں حسنین دی پاک امڑی کتنی عزت دی مالک ہے، کتنی شان دی مالک ہے۔ واسطے میں پیا دیاں ملکہ شرم و حیا سیدہ ہے، ملکہ حیا سیدہ ہے، ملکہ شرم و حیا سیدہ ہے، جڳ تے حدیث کسا سیدہ ہے۔ اباہل تے ذاکری دا جوڑ نہیں، لیکن ذاکرین ٻہوں زیادہ ہن۔ جلدی پیا کرینداں، کائنات دی قیمت دا شعر سݨاواں، کتنی عزت دی مالک ہے میری مرشدزادی، کتنی شان دی مالک ہے۔ واسطے میں پیا آہداں، اے شجرِ نبوت دی واحد کلی ہے، محمد ہے بابا تے شوہر علی ہے۔ اے شجرِ جو نبوت دی واحد۔ نیاز مولا پہلے بندے کول گھن کے آخری بندے تک ہݨ سر چاؤ تو میرے والے پاسے ݙیکھو۔ قبضیاں دے وچ دن رات ہے، قبضیاں دے وچ دن رات ہے، اے لائق صلوات ہے، اے لائق صلوات ہے، نبیاں دے کیتے شفا سیدہ ہے، نبیاں، توجہ، شفا سیدہ ہے، اپݨے ہی بابے دی ماں سیدہ ہے۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ آباد و شاد رہو۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ ترائے بندے ݙٹھی کھڑاں بھائی جان، ایویں ٻیٹھن جیویں کوئی امان ٻلہا ڳیا ہووے۔ باقر حسین باقر دیاں چار سطراں یاد آ ڳیاں۔ آکھو تاں سݨاواں چا۔ نیاز مولا توجہ نہیں بھلاوݨی۔ او آہدے وقت ایویں نبیڑ گھندے ہیں، ذکر علی دا ایویں چھیڑ گھندے ہیں۔ لڳا کے نعرہ حیدر دا باقر، حلالی حرامی نکھیڑ گھندے۔ جیندا اپݨا ہتھ ہے، حیدری۔ سدا سلامت رہو، مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ کتنی عزت دی مالک ہے میرے مرشد دی، کتنی شان دی مالک ہے، واسطے میں پیا آہداں، ایندے گھر تے آ کے ستارے وی جھکدے، ایندے پاک در تے محمد وی رکدے، ایندے گھر تے آ کے ستارے وی جھکدے، ایندے پاک در تے محمد وی رکدے۔ اے وارث تطہیر ہے، اے وارث تطہیر ہے، اے مادر شبیر ہے، اے مادر شبیر ہے۔ بس لا الہ دی بقا سیدا ہے، بس لا الہ دی بقا سیدا ہے، بس لا الہ دی بقا سیدا ہے۔ سݨ لو حجاب خدا سیدا ہے۔ تہاݙی زندگی آباد، شاد رہو۔ عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ آباد یارو، کیسے یہ صحن فاطمی ہوا، کس کی نظر لگی تو یہ گھر ماتمی ہوا۔ میں اوندے ݙکھ سݨینداں جیندی عمر تھوڑی ہے تے ݙکھ ڈھیر ہے۔ بابے دے بعد جیکوں سمݨ نصیب نہ تھیا، پورے سال بعد سمدی پئی ہے۔ بابے دے بعد جیکوں سمݨ نصیب نہ تھیا، پورے سال بعد۔ لکھ وار جی، لکھ وار جی، لکھ وار جی چاچا، جی چاچا، لکھ وار۔ جیکوں سمݨ نصیب نہ تھیا، پورے سال بعد سمدی پئی۔ لکھ وار جی، لکھ وار۔ بابے دے بعد جیکوں سمݨ نصیب نہ تھیا، پورے سال بعد سمدی پئی۔ آہدا پیا میݙی سوہݨ معصومہ، او پیو دے غم وچ ٻہوں اوکھی قید نبھا ڳئی۔ واہ چمان متوں۔ لکھ وار، لکھ وار جی، لکھ وار آکھاں۔ آہدا پیا میݙی سوہݨ معصومہ، او پیو دے غم وچ ٻہوں اوکھی قید نبھا ڳئی۔ واہ چمان متوں، لدھی پاک کلیم بن آب و ہوا کوں۔ لکھ وار، لکھ وار۔ آہدا پیا جݙاں کفن یزید دا، او نام آیا، میݙی سیݨ دی میت کنبا ڳئی۔ آ ڳئی یار دی دھی ہئی، کفن دی جا تے او میلا چولا۔ جی لکھ وار۔ جی چاچا، لکھ وار۔ غیرت آلیو، ہک رات میݙی سیݨ کوں بابا خواب وچ ملے۔ میݙا امام فرمیندن، معصومہ ٻچڑا، کیندے ودی ݙیہدی ہئیں؟ میݙی سیݨ اڄ روندی ہے۔ رو رو کے بابے دے پاسے ݙیکھ کے پئی آہدی ہے، دھی رل ڳئی ہے۔ وچ صبراں دے یا حسین۔ قسمت دا بھار۔ لکھ وار، لکھ وار، جی، جی، لکھ وار۔ میݙی سیݨ اڄ روندی ہے، بابے دے پاسے ݙیکھ کے پئی آہدی ہے، دھی رل ڳئی ہے۔ وچ صبراں دے قسمت دا بھار گھن ڳئے نا۔ او نہیں نندر آندی، نہیں لبھدا تے۔ غیرت آلیو، 1400 سال گزر ڳئے ہن، اساں مٹیاں تے ٻہہ کے تاں ودے روندے ہیں۔ ارمان تاں ایں ڳل دا ہے، دھی حسین دی حسین وانگ بے کفن ہوئے۔ ہائے، رسیاں نال سجیاں، رسیاں نال ہی دفن ہوئے۔ دھی حسین دی حسین وانگ بے کفن ہوئے۔ ہائے، رسیاں نال سجیاں، رسیاں نال ہی دفن۔ رو کے آہدی ہے بابا، جیڑھے ظالم تیکوں مارے، اوں سارا راہ میکوں مارے۔ بابا اکھیں کھول، میݙے ویݨ سݨ، میݙی سئیں نظر نہیں ہے۔ رو کے آہدی ہے بابا کیا حال ݙیواں، کن تیری تے